السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یا اطلاع آئی کہ جی ضلع ختم ہوئی گا کمری نا، جس لے بنیا سا، اس لے یو سوال سا کہ کیا جیڑیاں ضلع آستے تقرریاں نی ضرورت ہی، انہاں آستے پوسٹس موجود ہیاں، یعنی او لوگ جیڑے ضلع نے اندر ڈسٹرکٹ اینڈ سیشن جج ہوسی، جیڑا ڈسٹرکٹ نا کمشنر ہوسی، ڈسٹرکٹ کمشنر، ڈی سی ہوسی، جیڑا ڈسٹرکٹ نے ریونیو کی دیکھسی اور ڈی سی نے نال جتنے ایڈیشنل ڈپٹی کمشنرز ہونے، او سارے، اور انہاں من جملہ نا عملہ، اور آیا او اگر نشستاں موجود ہیاں تاں انہاں آستے خزانے نے ذریعے نے نال انہاں تائیں تنخواہ جیڑیاں او مختص کری چھوڑیاں گئیاں، اور اگر نہیں کیتیاں گئیاں اور جیڑے عارضی طور نے اوپر ضلع نا ڈپٹی کمشنر آیا سا یا کچھ جیڑیاں تقرریاں ہیاں او ممکن سیاں، تے یا گل پتہ کرو نا کہ تہاں انہاں کی جیڑیاں تنخواہ لبھیاں، او تنخواہ انہاں نی اپنی اس نشست نے مقابلے چ لبھیاں، یا انہاں کی تنخواہ کوئی اور کسے دوئی پنجاب نے اندر خالی نشست نی اوپرا، اس نا کہہ لفظ پہاڑی نا میں آکھاں، انہاں کی کڈھائی او تنخواہ، تو او انہاں کی دتیاں گئیاں، کہہ طریقہ کار ایسا وغیرہ ہا۔ اے ایک تے کچھ انتظامی امور ہے، جنہاں نے اوپر توجہ ہونے نی ضرورت تھی۔ کسے نی حمایت مقصود نہیں، حمایت اپنے لوکاں نی مقصود ہی۔ لیکن بعض چیزاں ایسیاں ہونیاں جنہاں تعلق تھوڑا جہا عقل و خرد نال بھی ہونا۔ دوسرا پہلو یو آ کہ نگران حکومت جس نی کابینہ نی منظوری نے نال جو نوٹیفکیشن وا، اس نگران حکومت کولا یو کم محض کسے ایک جماعت یا کسے جماعتی اتحاد کرایا یا اس نے دیگر کے عوامل ممکن ہے۔ اور تیسری گل یا کہ جڑے دوست دو ترے روز تھی یا لانے سے کہ اگر ایسا وا تے بہت بڑا احتجاج کرساں یا کوئی بھی رستہ اختیار کرساں کہ اس نی بحالی ہوئی سکے، انہاں نی خدمت نے وچ یا گزارش ہی کہ کیا انہاں کول کوئی ایسا لائحہ عمل موجود آ جس نے نتیجے نے طور نے اوپر ضلع بحال ہوئی سکے؟ اور ضلع نی بحالی نے، ضلع ختم ہونے نے حوالے نال کوٹلی ستیاں نے اندر جڑے جذبات اور احساسات پائے گشنے، او نسبتاً تحصیل مری نے اندر جڑے لوگ موجود ہے، انہاں کولا مختلف ضرور ہے۔ لیکن اس اختلافی صورتحال نے باوجود کیا کوئی نتیجہ پیدا کیتا گچھی سکنا؟ اگر تے نتیجہ پیدا کیتا گچھی سکنا، تے ہر اس شخص نی اس آواز نے نال اس ہم آواز ہاں کہ جڑے ساڑے لوکاں نی بہبود آستے، بہتری آستے، انتظامی سطح اپر یا کسے بھی درجے اپر کوئی گل کری سکن، لیکن محض گل کرنا جڑا او ناکافی ہوسی۔ امید ہی کہ کوئی قابل عمل حل جڑا اس نے بارے نے وچ احباب ضرور اپنی رائے ارشاد فرماسن۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امجد ارباب عباسی، پوٹھا شریف، مری۔